بسم الله الرحمن الرحيم. أيها المشاهدون الأعزاء، هذه الأيام تصادفنا ذكرتان حبيبتان وعزيزتان على قلوب الجزائريين، وهما ذكرى أول نوفمبر بعد أيام قليلة، وذكرى 17 من أكتوبر من سنة 1961، وأحداث التي كانت دامية في فرنسا. وللحديث عن هذه الحوادث الأليمة، خاصة أحداث 17 من أكتوبر، يشرفني أن أستضيف هنا في استوديو سلام تي في المجاهد المعروف غفير محمد، المعروف باسم محكليشي، وهو أحد مفجري 17 أكتوبر 61 في فرنسا. والأستاذ هنا على يميني محمد بن بريكة، باحث جامعي معروف هو أيضا. الأخ محمد بن بريكة، أهلا وسهلا بك. المجاهد المعروف، أبونا الكبير المجاهد أرز محمد كليشي، أهلا وسهلا بك. بارك الله فيك على الدعوة. شكرا جزيلا. هنا عندي كتابين، أحدهما وجعي ما دولور محمد غفير المدعو محكليشي، سيكون لنا الحديث عن الكتابين بإسهاب. الثاني droit d'évocation et de souvenance sur le 17 octobre 1961 Paris. دونك الأستاذ محمد غفير المدعو محكليشي، le FLN avait réalisé une prouesse en transposant la guerre directement sur le sol de l'ennemi. Et c'était, je pense, une première dans les annales de la guerre. Parlez-nous de cet événement très spécial, monsieur Mohamed Rafir. Bismillah ar-Rahman ar-Rahim. Cet événement du 17 octobre 61, il est provoqué par les Français. Provoqué dans le sens où ils nous ont décrété un couvre-feu. Et le couvre-feu, on n'a pas tenu compte. L'organisation nous a dit non, il ne faut pas justement respecter ce qu'ils disent. Eh bien, je commence par le commencement d'ailleurs. Eh bien, Mohtamar Soumam, parce que le démarrage, c'est là où la fédération du FLN en France, ce n'est pas la fédération de France comme ils nous appellent, fédération du FLN en France. Ah ouais, c'est un communiqué du CCE, le Jentensir Kotenfid, et bien justement, il est là, adressé aux responsables de la fédération du FLN en France, justement. Ils nous ont donné les directives, comment on doit s'organiser, et en même temps, qu'est-ce qu'on doit faire justement au départ. Alors, le départ, il faut éliminer les messalistes, ils l'ont dit directement. Et tous les contre-révolutionnaires, à des noctas. Alors, deuxièmement, alors, structurer toutes les migrations en Europe, fait Europa Kulouha, mais chérir, fait France. Khatar Europa, le Jazairien, comme le lazim, n'entassou bihom, mais chérir, d'chlou le djibat, harin le watani. Et en même temps, qui d'chlou au kl, la khatar yachadmou, mais chérir, chomoura, yachalsou le shtirakat. Eh bien, soutenir financièrement la révolution algérienne. Les cotisations de tous ces émigrés. Justement. Le troisième, éclairer l'opinion française. Le Torantana, mais c'est contre les Français, contre le Stéamar. Parce qu'il y a des Français qui sont avec nous. Mais il y a quand même contre les Français, alors qu'est-ce qu'ils disent? Eh bien, il y a le réseau Johnson, il y a le groupe des 121. Jean-Paul Sartre, Omar Adraka, خدموا معنا, اسميهم les porteurs de valises, حمالين. بصح حنا نستعملوهم وما يحبوا يديروا هذه. Alors, حنا حاجة الأموال, la fin du mois, كل اللي يمد دراهم, هما اللي يديهم الحدود, يروحوا لتونس, يروحوا للسويس, اكسترا, ويديهم. Alors, donc, يرجعوا يجيبوا لنا الأسلحة, هما الفرنساويين. دونك هذه عندها أهمية يعني في التاريخ, كيف استعملنا هادو يعني استعرفوا باللي الجزائر راهي جوستومون مستعمرة. يلفو كيل سوا ليبر, يلفو كو لا فرونس استرجاع السيادة الوطنية جوستومون بالطريقة هذه. إيبا نو ألور دونك أون
appliquer justement les directives qui nous ont donné le Mouattamar Soumam. Alors, Front de Libération Nationale, Algérie, le 20 août 1956. Algérie, Magalouche, justement, où est Nadjiha. Alors, donc, au responsable de la Fédération du FLN en France. Voilà ce qui a été donné. Et on bat, où est les تبعنا الأوامر هادو وطبقناهم في الميدان. يبقى لازم المناضلين الجزائريين كله في أوروبا دخلوا لصفوفنا، اللي ما حبش يدخل هذوك المصاليين سنة 57 و 58 و 56 و 57 ونا يو كوميم كلكو ديفيكولتي بور فير اونتري تو الموند. هذا ما كان الإضراب تاع 8 أيام ديجا كوم اون ادي. La grève de 8 jours qui s'est faite ici en Algérie, on l'a faite en France, justement. Les drapes de 8 ans, Ben Mehdi, Rahmo, le CCE, eh bien, on a fait les drapes de 8 ans, c'est la bataille d'Alger. C'est la bataille d'Algérie, yani, les drapes, c'est pour toute l'Algérie. Et on a fait, justement, on a fait l'industrie française. Quand même, il y a 200 000 Algériens à l'époque, justement, qui ont arrêté le travail pendant 8 jours. Et bien, l'économie française, elle a été, la plupart des Algériens, ils ont des places, ils sont dans la maîtrise, etc., etc. Renault, Peugeot, tout ça. Et bien, c'est bien. On a déjà Maraka, là où là, justement, le Komnabiha, fi qalb l'adou. On bad. عبد رمضان رحمه الله يبقى عين عمر وداود باش يشرف على الفيدراليه، خاطر الفيدراليه عمر وداود الله يرحمه كانوا خمسه اللي كانوا معاه. يبقى قال لهم جوتومون هذا سي في اون جوان 37 57 بليتو اون جوان 57 جوتومون. الوغ دونك إلا دوني اوردر عمر وداود، قال له حضروا روحكم باش الثوره تاعنا نقلوها لفرنسا، ثوره الاسلحه. ايبا كي جا سي عمر من المغرب اللي قال له هكذا، عطى له امر وجا قال فوالا لازم نحضروا روحنا كيما قال لي جوتومون سي عبد رمضان. ايبا لازم كاينين المتطوعين الفدائيين، ونا سيليكسيوني الفدائيين اللي يحبوا يعني يديروا اللي يهزوا السلاح جوتومون. إبا 12 فداي اللي بعثنا للمغرب باش بور سو بيرفيكسيوني سور لي بومب اكسيتيرا اكسيتيرا، ماشي هكذا الكابوس برك. الو دونك سي سا، هادو هما دونك اول نوفمبر نسميوها اول نوفمبر الثاني، المعركة جوستومون الأسلحة اللي قمنا بهم في فرنسا. بصح ما اتونسيون لي سيفيل، عندكم يعني ديروا قنبلة في الطريق ولا حد نو. les objectifs militaires et économiques. Militaire, ça veut dire les casernes, les commissariats, et en même temps, le pétrole, surtout le pétrole. Ils ont insisté sur le pétrole, parce que le pétrole algérien, l'armée française, donc, c'est qu'il faut faire en sorte pour le brûler là-bas. Et bien, donc, on a justement l'ordre qui nous a été donné le 25 août 1958, le 25 août 58, hein, alors on a déclenché le second front armé en France. Alors toutes les raffineries en France, justement, alors on dit maintenant le nom des raffineries, Romana, et ben donc on a brûlé, ça veut dire dans la nuit, les fidéines, ils ont fait un stage justement spécialement pour ça. كي ولاو جوستومون لو 25 كوت اون دوفي الفار لو 20 بصح اخرنا لو 25 باسكو مازال ما وجدناش يعني روحنا. ايبا لو 25 كوت ايا قربعنا جوستومون لي رافينري، يا 12 رافينري اون فرانس جوستومون. الوغ بالطريقه هذه ايبا لي رافينري ايبا ايزيتي موريبيان تاع مارساي، يعني 10 عندي هنا القائمه جوستومون. لا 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 جوستومون لا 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 ليست انفا معليش هذيك جو سي با معليش هنا ايبا ما دونك ولا غير نحوس عليها اي سيت اون بون اون بون اون بون اوكازيون معليش ان اتوندون دو لا تروفي
جيبيران. نعطيك الكلمة ليك محمد، شتك غير مهتم بالكلام تاعو، واش حاب يعني انت راك لهنا بوغ يعني مافويي في لو بلاطو، واش نقدروا نزيدوا نسألوه في هذا؟ ما عساني أنا أقول، ما عساني أنا أقول في حضور قامة من قامة الثورة الجزائرية، أنا نتاج هذه الثورة المباركة. كان لي الشرف تلاقيت مع سي غفير محمد في عدة مناسبات، ونقول هذه الفرصات تبقى لإحياء الذاكرة. وإذا سمحت، أنا نسكن في خريسية، وكان مقابل البيت تاعي كان البيت اللي تلاقوا فيها 22 اللي فجروا الثورة قبل ما يتلاقوا في سالومبي. لكن يعني الشيء الغريب واني كنت في اجتماع مع أعضاء من دائرة دراريا، وقلت لهم كان برنامج باش ينحيوا البيت هذيك اللي كانوا يجوا المجاهدين في كل 20 أوت يجوا يديروا احتفال، يحطوا باقة تاع ورود لإحياء الذكرى. لكن بعد عدة شهور أصبحت كلها عمارات بناية ومحاو الذاكرة في المكان هذاك. يعني كانوا قادرين يديروا منها يعني متحف للذاكرة. نعم نعم. إذا الخوف، ما كانش فيها احتجاج شعبي ما ولا كانش بعض الاعتراض من الناس اللي يعرفوها. تكلمت مع الرسميين، الرسميين كانت لا مبالاة. ثم علاش قلت الحصة هذه، الحصة للذاكرة، إذا راحوا لنا تروح لنا الذاكرة، ذاكرة المجاهدين اللي فجروا الثورة من مثلا من أمثال الأستاذ محمد غفير، وتزيد حتى الأحياء اللي كانت ساهمت في تفجير الثورة، بعد الشباب تاعنا في المستقبل بعد 50 سنة و60 سنة و70 سنة وذلك. لذلك أولا شرف لي باش نكون في حضرة سي محمد غفير، ثم كذلك للأبناء في المتوسطة والثانوية والابتدائي لازم يعرفوا باللي الثورة الجزائرية في القرن الماضي كانت أعظم ثورة باعتراف الصديق والعدو، حتى الأعداء اعترفوا. خليني نكمل معاه سي. نعم تفضل. لو 17 أكتوبر السيد محمد غفير المدعو موح كليشي، تقدر تكلمنا عن ايام اللي سبقت لو 17 اكتوبر ونهار 17 اكتوبر وبعد لو 17 اكتوبر دو مانيير يعني ان بوتي ريزومي سور لو 17 اكتوبر اللي بزاف ناس يقولوا باللي الثوره يعني واسمو بدات باول نوفمبر وكملت بلو 17 اكتوبر. لو 17 اكتوبر سيتي براتيكمون لان دي بلو غران زيفينمون كي اون براتيكمون كلوتوري ولا انونسي لا كلوتور دو لا ريفوليسيون الجيريان. بارك الله فيك. إبا انا قبل ما نهضر على لو 17 اكتوبر يعني نكمل يعني الشيء اللي قلت. إبا لا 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 اول نوفمبر الثاني في فرنسا، واش هذيك الليله هذيك نتاع 25 اوت جوتومون 58، اي با يا يو كو ميم 13 رافينري اون فرانس انفلامي، خاطر الفدائيين اللي قاموا يعني بهم ابارتير دو مينوي توت لي رافينري اون فرانس جوتومون. الور يعني الور 30 000 متر كوب دو بترول انفلامي جوتومون دون سيت نوي لا اي لي جور سويفون. هذه هي اللي خلات فرنساويين إبا ولاو ما يخرجوش بالطوموبيل نتاعهم، ما كانش ليسونس، وعلى ما يخرج وعلى جوتوما ما كانش ليسونس باسكو لالجيري إلي جوتوما المترول هذا نتاع الجزائريين ما حبوش. فوالا هذه يعني لاكسيون يعني كي في بوجي لا فرانس توت لا فرانس فوالا بالطريقه هذه. ومن بعد دوك هذه المعركه نتاع 17 اكتوبر هي المعركه الاخيره للثوره الجزائريه. كيف؟ باسكو كي درنا هذا لوفونسيف هذا بور لي رافينري، ايزون في ان كوفر فو، اينوزون حضر التجول، جوتومون لو 1 سبتمبر 58، اينوزون لي الجيريان باسكو سي لا نوي كون ترافاي كون في لي اكسيون، الوغ دونك لي الجيريان، انفا لي فرونسي مسلمون الجيريان، فوالا كيف سموناه ليبوك، فرونسي مسلمون الجيريان نون با لو دروا دو سورتير. À partir du 1er septembre
ابارتير دو 20 ما يدخل ما يخرجوش. إبا احنا هذه جينا صعيبه، هذه لازم كيف نديرو. طلبنا من المسؤولين تاعنا اللي كانوا في المانيا بالتنسيق مع الحكومه المؤقته، إبا دونك قالوا لنا خرجوا ما تطبقوش. إبا خرجنا كومام، كملنا العمليات تاعنا ولا بوليس فرنساز. إبا قبل ما يشوفوا الكواغط نتاع الناس، يبا اللي شابه هكذا الالجيريان لي بورتوغي لي سين لي اسبانيول لي ميم نتاعهم هما كاينين عندهم، يعني الور يضربوه يشدوه في الطريق ويضربوه اكسيتيرا. يبا دونك هذوك لي زيترونجي سي اون فو دير يبا لي اسبانيول اكسيتيرا، يبا ايزون ايتي او كوميساريا يضربوهم او ميم طون ايزون في لو امباساد، ايزون في لو امباساد اكسيتيرا لي امباسادور ايزون في كو ميم ان تروك كوما تو سكي بازاني ملاهي كشفوهم بهذه جوتوما وحبسوا هذاك حضر التجول حبسوا جوتوما ارتي دونك ولينا نخرجوا نورمال. إيبا اون 59 يعني باش نعطيكم يعني تدريجيا باش نوصلوا، خاطر هذا المعركه تاع 17 اكتوبر سي لا ديرنيير باتاي، لو 1 نوفمبر شعلها وهذه طفاها دون مانيير كيلك موا ابري لي نيغوسياسيون لا نيجيري ا روتروفي سون انديبوندونس ا روتروفي ماشي عطاو لنا جوتوما. الور دونك Et eh bien, justement, cette bataille, alors, donc, le premier couvre-feu, donc, qui m'a goûté, en 59, qu'est-ce qui s'est passé? En juillet 59, eh bien, les Français, l'armée française, Papon, Papon, le commissaire, eh bien, Djabou Khamsmet Harki, le Hanim al-Jazayr. 500 حركه خاطر حنا ما عندناش الحركه ثم لي زغد نزغدوا معها، هذه نقولها بكل صراحه. 500 حركه اللي جابوا لنا منا جابوا لنا الباريس باش يحطمونا على الحركه، يدخل في المقاهي وسمو كور باش يدير لنا. يبقى هكذاك قمنا بهم باسكو داروا لهم لباس خاص افيك دي كالو افيك دي تروك تما وين لي زون انكور بيان ديزيني بور اتر توي جوتوما. اي با دونك 500 حركي هذا، اي با اون افي اون قتلنا منهم جوتوما الاغلبيه جوتوما، بصح هما اللي قالوا لهم الشرطه الفرنسويه الالجيريان يفول توي يجوتي على سين البحر لا لا سين، هما اللي قالوا لهم لازم ديروا هذه فوالا طالما لي فرونسي زافي با لانتونسيون جوستومون الحركه قالوا لهم هيا عندكم الواد هذا بيناتكم اقتلوا لوح الواد جوستومون. اي بعد دونك هذيك صافي كوميم دوغول ما لقاش روحو. الو دونك ان سبتمبر دو لا ميم اني ان سبتمبر 59 اي بعد دوغول الى شونجي دو بوليتيك كان يقول الجزائر فرنسيز، ومن بعد قال لوتو ديتيرميناسيون لو مات سبتمبر 59 دوغول الى ركوني تقرير المصير الجزائريين فوالا، خاطر خلاص ما ولا النار وصلت للدار كما قال جحار. اي بعد دونك اون 60 جو بوتيتر جو سوي ان بو لون مي يفو دير لي شوز تيل كيل سون. اي بعد اون 60 دوغول الى دار السبتة لوطو دي الى في لو ريفيروندوم بور لي فرونسي اسكو فوز اكسبتي لوطو ديتيرميناسيون كو جي دوني جي دي. اي با الى يو 80% دو وي اي وترنيت كلام فو ديت الجزائري فرونسيز ميتنو اي ني با فرونسيز اي ديباراسينو تسا. اي با دونك الى لا حنا كملنا الفدايين تاعنا كملوا. اي با دونك دوغول الى دوموندي جوستومون le contact avec le GPRA à l'époque en 60 en janvier 60 donc c'est ça le problème. Et ben donc et ben l'OAS l'épée noire ou les Français donc extrémistes ils ont créé l'OAS. L'OAS a été créé le 15 février 1961. L'OAS contre la politique de De Gaulle déjà, oui. Ou contre la révolution algérienne, effectivement. L'OAS, eh ben, donc le De Gaulle, il a obtenu justement l'autorisation, ben, j'ai eu le mouvement fait mars 61, je précise bien,
في مارس 61 الوفد الجزائري يجي يتلاقاو في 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 بالون سويس جوستومون. اي با دونك لوايس لوايس كاسكي زون في خاطر لو مير دافيون راح يجتمعوا تما. اي با لوايس كاسكي دافي في جوستومون لو 31 جوستومون فيفريي جوستومون لو 30 مارس بليتو راحوا قتلوا كامي بلون هذا لو مير دافيون لوايس راحوا قتلوه. وعلى تقبل يجيو الفلان يجيو لهنا عندك يعني بالطريقه هذه وين ابري توت اي بارتي اي با يا با يو دو كونتاكت لي سول كونتاكت كي ايو alors ils ont demandé maintenant on va reprendre c'est en juillet 61 alors donc ils ont repris les contacts mais ça les français disent que là on va vous donner l'indépendance mais le sahara ntaana نخلي الصحراء نتاعنا جوستومون الوغ نتاعنا ني با كيسيون لو تيريتوار كومبلي يا با دو شبر ما يروحش. اي با دونك ايزون اريتي. اي با دونك ابري يا يو ان 61 جو ميتنون جاريف 61 ان 61 اي با بابون هذا الصفاح هذا الى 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 ديكريتي ان دوزيام كوفر فو بور نو دوزيام كوفر فو سيت فوا سي ما كانش لي خرج يموت. Et ben donc le deuxième couvre-feu à partir de 2 octobre justement deuxième couvre-feu. Et ben حنا واش قلنا لهم كتبنا المسؤولين تاعنا ما حبيناش ناخذوا موقف كيما الاول قلنا لهم واش نديروا alors تما وين عطاونا justement un délai ça veut dire pour se préparer alors تما وين قالوا لنا le 17 octobre 17 اكتوبر عطاو لنا 10 ايام باش نهيو روحنا. 17 اكتوبر خرجوا ام فام انفون ميم اللي عنده شريطه واسمو لا بوسيت يخرج بها. اي با دونك لو 17 اكتوبر سيتي لا سيتي لا الور لا فرانس انفا لا فرانس باري اون بارتيكولير. اي با يخرجوا في الليل الى خاطر لا لو كوفر فو سي دو 20 اور 5 اور دي ماتان فوالا. اي با حنا كي خبرنا الفدائيين ونتاعنا وكل صاحب دير الجزائريين باللي لو كوفر فو او راح خلاص ميتنون لو 17 حضرنا روحنا ونا باك ان بو طون جوستومون دو بريباري جوستومون دو بريباري ليفينمون. اي با لو 17 اكتوبر على بالكم لا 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 هذا لو كوفر فو سي بور باري لي بونليو برك سي با دون توت لا فرانس في باري سي تو اي دون باري لي بونليو يا يو 80,000 مناضل ومناضله في باريس وضواحيها 80,000 مناضل ومناضله دونك كي خرجوا لشوارع باريس سا ناكلوهم ماشي غير الوغ دونك اون ابليكي جوستومون سيت ديريكتيف. اي با لو 17 اكتوبر الناس كامل خرجت 20 اي انكور دون سونتر دو باري لوبيرا لي شانزليزي تو سكي فو تورني لا ويا بوكو دو فرونسي جوستومون باش يشوفوا باللي ما نحترموش الشيء اللي قالوا لنا جوستومون بالطريقه هذه. اي با سو كوفر فو جوستومون ايتي ابوندوني صافي دير مالغري او. اي با او لا سين الا سين وترنت يقتلوا الناس ويلوحوا من الواد. اي با كيما قال واحد كتب كتاب واحد لا باري سو سوفياندرا اي لا سين تيموانيرا لا سين معمره بالدم جوستومون لا سين كان الماء الدم الور فا عندنا الور لا ها نعطيكم لا باتاي دو باري هذا كتب جون لي كينودي كتب ثلاثه فوالا هاك لا باتاي دو باري هلا شوف يعني هذه عندها اهميه. اي با يا يو 25 ليفر اكري بار لي فرونسي سور 17 اكتوبر 25 ليفر الور حنا اون الجيري ياك مو كي اكري باسكو جي فيكو ليفينمون عشت الحدث ما كانش فوالا دوماج هذيك فاطمه بالدار هذيك سيت اون ليسي عندو 15 ans كانت فوالا هذيك 15 سنه في عمرها خرجت من الثانويه في سان دني
راح لباريس جيتوما باش مواليها قالوا لها انت روحي للدار وحنا راح لباريس باش نكتترا. تبعت مواليها ما خدتش الراي نتاعهم. ايبا كي تبعتوا شدوها البوليسيه في الطريق نحاولها الكارطابل ولاحوها قتلوها ولاحوها الواد السيد. دونك هذه سي رمز من رموز البنات جيتوما اللي اسمو ايبا ماتنو نوصل شكرا كي ان ميموريال اون نون دو سيت جون في ان فرانس. نعم ان فرانس. Il y a un mémorial pour la jeune fille. Maintenant, je ne sais pas si tu es arrivé. Ils ont baptisé la commune après l'indépendance, bien sûr. La commune Saint-Denis, elle a baptisé tout un quartier à la Esmha. Oui, voilà. Alors encore, ils ont mis sa photo, bien sûr, sur toute une cité, Fatima Bdar, ils ont mis en bas la plus jeune victime du 17 octobre 61. Voilà. Exactement. Oui. سمحوا لي برك غنقطعكم برك فاصل نشوف مع يعني الجزء الأول هذا كملناه دوق نشوفه مع الجزء الثاني فاصل قصير ونواصل لا تتردد بعيدا.